سلام كما يتصنحوا تخصات فتوتن حريانا وسنيوز زيناتات زعلت حيزنا قريبنا لنا شانالنا لايك شير سبسكرايب بمقبر فلا ما يحرقوا يمقبرونا بتوم لهم لس حزنا يوم حابريتات كنسكر بريزيدنت سومال حسن الشيخ محمد قربا بتحقرا سومال نت إسرائيل نسوماليلاند ذهبت تافلت وهجرنات نربحا كتبل يدقفا على واخبل بريزيدنت سومال حسن الشيخ محمد قال قربا بتحقرا سومال نت إسرائيل نسوماليلاند ذهبت تافلت وهجرنات نربح أن كبلا يدقفا على واخبل كسيسو بريزيدنت نزز قالت أشراق الأوساط مستتب حالتا بلندن تحت من عرب قاديد أبز قبروك على محتت تتكون قربي سومال سخونا قال حقرات ولك أو ربح أن مرقات راح خبلانة إسرائيل وسوماليلاند هابت تافلطو يدقفو كم زلا كبل كاسيسو اتن هاجرات بعلمن مخاننقن بسم كتقسايت سمعن اسمات هاجرات كتقسي مرت بريزيدنت حسن الشيخ محمد ابق قالاتو قال هاجرات نزا اقاطام زي تطقيمن حدنت عباي سوماليا مرققات زوباب حدقاب متاو صبيبن ناي حطير غزي ربحا طرح زطمتا مرጫ لعيل المهلاون زخصصن تخون اسرائيل زوسدتو تاريخاو غيغا ربحا نخخبرلو نخلينا بموبايل هي صعبو المهلاون دما طقيسو زلو إسرائيل بزحرف ورح تحساس جميرانة تا سومال كم أكل جزعتها تتمتا سوماليلاند أفلوتو هاجرنا تدحر محبا حدنت حتى سومال زدقف بركز بالهاجراتن تكالات تقاوم أنك قلت عمتن حنزفلت خوينو إثيوبيان كينيان جنس خوني يكون ملسي كاب مهاب تقطيبا مهلاون كست بريزات ناكلتين زتمتك خون كم زغلي زنقار لو نت جزعتها وحدنت هاجر وفتسم كنت حسي قبوك حي مسمر مخانو بقالاتو زت أنقا بريزنت حسن شيخ محمد من قصة سومال لو نت هاجرون محلاو سفلالي بوليس تاتي تقام كم زلو بمتقاس وقربا سومال تاريخاو غيغا كام فتس امر ماكو طابو تصويعو سوماليلاند نزحلف لعل 30 عامات نغزا راسو زما حدر منغست مسريتا هاجري اما بالكوان تبصحت بزيك اسرائيل كن عالم لخوافلطو صحابات تا هاجر ايرخبتن مربب حبرتا رويترس اب ኢትዮጵያ ሚስጥራው ማዕስከር ዕጥቃት ዳዕመል ሰሪዕ ከም ዘሎ ድሕር መቅልዑ ናይ ጋዜጠኛታት ዓዱ ብመንግስቲ ኢትዮጵያ ሰሪዙ ኣብ ዝሓለፈ ሳልስት ኢትዮጵያ ምስ ሕብራት ኤምሬት ዓረብ ብምትሕባር ንዕጡ ጉጅለ ዳዕመል ሰሪዕ ዘሰልጥን ሚስጥራው ማዕስከር ኣብ ክልል ቤንሻንጉል ጉሙዝ ከም ዝሃነፀት ዝገለጸ ጸብጻብ ብመንገዲ መርበብ ሓበሬታ ሮይተርስ መቅልዑ ዝፍለጥ እዩ በዚ ዜና እዚ ዝተቆጥዐ መንግስቲ ኢትዮጵያ ነትካል ዜና ሮይተርስ ሃበቶ ናይ ስራሕ ፍቃድ ብምስራዝ ተትካል ኣብ ኢትዮጵያ ኮይኑ ሓበሬታ ከየመሓላለፍ መጋዱ نجاريو رويترس نميستراو معسكر بينشانغول غومز ملكيتو دما بزوصو ميستراو ጸብጻብ አባላት ስለያን ድሕነት ዲፕሎማሲኛታት ሰበስልጣን መንግስትና የሳተላይት ምስልታት ከመርጥዑ ብምጥቃም ብዛዕባት ሚስጥራው ስፍራ ተኸዊሉ ዝጸንሐ ብዙሓት ሓበሬታ መቅልዑ ዝፍለጥ ኮይኑ ሰሙና ብዘይ መልአ ግዜ ካብ መንግስቲ ኢትዮጵያ ቀጥታው ናይ ገራ ትእዛዝ ተቀቢሉ ዘሎ እቲ ካብ መዕርፎ ነፈርታ ሶሳብ ናይ 53 ኪሎ ሜትር ርሕቀት ዝርከብ ማዕስከር ብርክት ዝበሉ ኢትዮጵያውያን መናእስያት ዝርከብዎ ልዕሊ 4300 ዕጡቃት አባላት ዳዕመል ሰሪዕ ወታደራዊ ስልጠና ከም ዝሃበ እንትገልጽ ምስ ሙሉእ በጀትን ሎጂስቲክስን ናይቲ ማዕስከር ውን ሕብራት ኤምሬት ዓረብ ምዃኑ ምጥቃሱ ንመንግስቲ ኢትዮጵያ ከም ዝቆጥዑ ዘመን ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኤምሬት ብወገኑ ኣብ ኩናት ሱዳን ኢድ የብልናን ብምባል ነቲ ብመንገዲ ማእኸን ሓበሬታ ሮይተርስ ዝተቃልዐ ሚስጥራዊ ማዕስከር ክሕዶ ዝተሰምዐ እንትኸውን ዝኾነ ይኹን ገብረ መልሲ ዝሃበት ኢትዮጵያ ግን ማእኸን ሓበሬታ ሮይተርስ ካብ ሃገራ ክወፅእ ምእዛዛ ዘይቀጥታዊ መልሲ ምዃኑ ዝግለጽ ዘሎ ኣብዚ ሰሙን እዚ ካብ ኣዲስ ኣበባ ንዝካየድ ዘሎ ዋዕላ ሕብረት ኣፍሪቃ ንምክትታል ናይ ፍቃድ ባጅ ረኺቦም ዝነበሩ ጋዜጠኛታት ሮይተርስ ረኸብዎ ፍቃድ ተሓዲጎም ዝኾነ ይኹን ካብ ምባል ክቁጠቡ ተነጊርዎም ህልው ኩነታት ከም ዘለዎ ዝተገልጸ እንትኸውን ብፍላይ ድማ ንኣዲስ ስታንዳርድ ኣብ ዝተውሃቦ ሓበሬታ መንግስቲ ኢትዮጵያ ናይ ስራሕ ፍቃድ ሰለስተ ጋዜጠኛታት ንምሕዳስ ፍቃደኛ ከም ዘይኮነን ዋዕላ ሕብረት ኣፍሪቃ ንምክትታል ዝተውሃቦ ፍቃድ ሮይተርስ ውን ሰሪዝዎ ኣሎ ብዝሓለፈ ሰሙን ሓደ ስሙ ክጥቀስ የተደለየ ላዕለዋይ በዓል ስልጣን መንግስቲ ሱዳን ኣብ ኢትዮጵያ ብዝብገሳ ድሮናት ንጥቃለና ብሞባይል ኢትዮጵያ ብጎንፂ ሱዳን بقت تሳትፋላ خبل كسيس منبارو ዝዝከር እዩ ሰሙና ኣብ ዘይመልአ ግዜ ሚስጥራዊ ማዕስከር መዕርፎ ነፈርቲ ብሮይተርስ ምቅልዑ ንመንግስቲ ኢትዮጵያ ዓብይ ዲፕሎማሲያዊ ክሳራ ኮይኑ ምህላውን ይንገር4XCNZ مللي قطرستو هابا مستقل سليا دحنت موساد ركب كم زلواز نگرلا هاوكر شومونتميتي XP's عينت هاني بحت نفاريت ابتل ابيب تبقي سابا دي سابا بولي هقراو معرفو نفرتي كت علب كم سرعيت تقليتو زا ارو افيشن كم تمحدر استقلت نفاريت نابا دي سابا دحر متاوا نسالاسا دقيقة طرح كم زتنحت حابريت هزرد كابا دي سابا بتوصلو زلا ساعت دمانا بإسرائيل كم استملسات مربب حابريتان كتل بررا فلايت
ጆሹዋ ከርስ በንጹር ሰመጥ አስል አረጋግጡ እታን 30 ደቂቃ ጥራህ ማዕርፎ ነፈርት ቦሊ አዲስ አበባ ዝወረደት ነፋሪት ምክንያት በረራ በንጹር ኳንተ ዘይ ተገልጸ 50 አይነት ሓጢር ግዜ በረራ መብዛሕት እዋን ዓበይቲ ዲፕሎማሲያዊ መልእክታት ፍልያት ናይ ተልእኮ በረራታት ጥራሕ ዝካየድ እዩ ናብ መንግስቲ ኢትዮጵያ ዝቀንዐ ፍሉይ ተልእኮ ክህልዎ ከም ዝኽእል ዝእመነሉ እስራኤል ኣብ ሕብራት ኤምሬት ዓረብ ብምዃን ኣብ ዞባና ኣፍሪካ ዘለዎ ረብሓን ሓሳብ ስቱር ንጥፈታት ምህለዋ ዝፍለጥ ኮይኑ ካብዚ ዝሓለፈ ቀረባ ሰሙናት ጀሚሩ ግን ብስዑድን ቱርክን ዝምራሕ ካልእ ጥምረት ኣብ ዞባ ብሰፊሑ ይንቀሳቐስ ምህላው ዕላማት በረራ ምዝ ጉዳይ ዝተሓዘ ከይኮነ ተሪፉ ዜና እዚ ኣብ ገጻት ማሕበራዊ መራኸቢ ሰፊሕ ዘተ ክትዕና ልዕሉ ዝነበረ እንትኸውን ዝተፈላለዩ ሓሳብ ሎይቱን ፈጢሩ ዝርከብ እዩ ታምስ መውሳድ ምትእሳር ከም ዘለዋ ዝተገልጸት ፍሊት ነፋሪት ድሕሪ ዝተወሰኑ ደቃይቕ ካብ ኣዲስ አበባ ውፃእ ምስ ተባይታ ዘሎ ዞባዊ ፖለቲካዊ ውጥረት ተደሚሩ ስጋት ዝፈጥር ትርጉም ክህልዎ ከም ዝኽእል ድማ ዝስማምዑሉ ዘለው በብርኪ ዓለማ በመንግስታውያን ትካላት ንዝፍጸም ብልሹና ዝከታተል ዓመታዊ ጸብጻብ ዘቕርብ ትራንስፓረንሲ ኢንተርናሽናል ኣብ ናይ 2025 ዓመተ ምህረት ጸብጻቡ ኤርትራ በብርኪ ብልሹና ብቅድሚት እትስራሕ ሃገር ምዃኑ ገሊጹ ጸብጻብ ትራንስፓረንሲ ኢንተርናሽናል መጠን ብልሹና 182 ሃገራት ኣብ ግምት ብምእታው ዘተቐመጠ እንትኸውን ሓበሬታ ዘይክትረኽበላ ሃገር ክብል ጠቕሳ ኤርትራ በብልሹና ዜን ካብ ዝተጠቃ ቀዳሞት ሃገራት ዓለም ሓንቲ ምዃኑ ኣረጋጊጹ ብጉጅለ ህግደፋ ብትሕሱ ምልካዊ ምሕደራት ርከብ ኤርትራ 13 ካብ 100 ጥራሕ ብምርካብ ሓንቲ ካፕተን ብብልሹና ብዝኸፈአ ብርኪ ዝርከባ ሃገራት ዓለም ምዃና ዝጥቀሰት ትካል ኬንያ 30 ካብ 100 ሱዳን ድማ 14 ካብ 100 ብምምዝጋብ ሃገራት ዞባ ዳርጋ በተመሳሳሊ ብርኪ ምህላውን ይዝግለጽ ሶማሊያን ደቡብ ሱዳን በተመሳሳሊ 9 ካብ 100 ነጥቢ ብምምዝጋብ ካብ 182 ሃገራት ዓለም በመጠን ብልሹና ኣብ መወዳእታ ተሰሪዕ ምህላውን ተሓቢሩ ዘሎ ጸብጻብ ትራንስፓረንሲ ኢንተርናሽናል ኢትዮጵያ ምስ ጎረቤታ ዝኾኑ ሃገራት በምንጻር ኣብ ዝሓሸ ምህላዋ ዝሕበር ትራንስፓረንሲ ኢንተርናሽናል ኢትዮጵያ ካብ 182 ሃገራት ዓለም ድማ ኣብ መበል 96 ብርኪ ምህላዋ እኳ እንተጠቐሰ ኣብ 2025 ብዝተኣከበ ናይ ነጥቢ መዐቀን መጠን ብልሹና 38 ካብ 100 ጥራሕ ብምርካብ ዓለም ለኻዊ ማእኸል ውፅኢት ተባሂሉ ካብ ዝተቐመጠ 42 100 ወሪዳ ምህላዋ ዝሕበር ዘሎ ውጥረት ኢትዮጵያን ኤርትራን ካብ ዝኾነ እዋን ላዕሊ በሪኽሉ ኣብ ዘለዎ ሰዓት ላዕለዎት ሰበስልጣን ሃገራት ናይ ቅርና ኣፍሪካ ሃገራት ዓረብ ናብ ክልቲአን ሃገራት ምብጻሕ ይካይዱ ኣለዎ ንብርኪ ናይታ በጫፍ በጽሑ ዝርከብ ስጋት ኩናት ዘንጸባርቕ ምዃኑ ተገለጸ እዚ ዝካየድ ዘሎ ምብጻሕ ዓበይቲ ሰበስልጣናት ግብጽን ኢትዮጵያን ብጉዳይ ዓባይ ግድብ ኤርትራን ኢትዮጵያን ብጉዳይ ቀይሕ ባሕርን ትግራይን መንግስቲ ፌደራልን ድማ ብጉዳይ ዘይተፈትሐ ጎንፂ ትግራይን ውዕለ ፕሪቶሪያን ተፋጢጦም ኣለዉ ገና መዕለብን ዘይረኸበ ጉዳይ ሱዳን ሓዊስ ካብ ዞባ ቀርኒ ኣፍሪካ ወሳኒ ዲፕሎማሲያዊ ትርጉም ክህልዎ ከም ዝኾነ ትግለጽ ኤምሬት ስዑድ ዓረብን ግብጽን ቱርክን ቀጥታዊ ተሳትፎ የርእያ እውን ኣለዋ እቲ ወጥሪ ዝሃደሉ ኩነታት ክፍጠር ይኽእል ተባሂሉ ተስፋ ኣሎ ኣብ ዝሓለፈ ረቡዕ ናብ ኢትዮጵያ ዝኣተወ ሚኒስተር ጉዳያት ወጻኢ سعود عرب لعل فايسل بن فرحان قدم منستر أبي أحمد منقستي أبكلتاو كم أون زباو قدات هادهيبون كم صراحة بنتقل الزرزر تحستو زي تخلتين هاقرات بقلت أكوانتا زي تنقرا قداي سودان قبزن إرتراك خاون كم زخلو زأمان منستر قدات وطا إيتوبيا جيديون تيميتو سابز حلف السمون ناب سعود عرب تقوعيزون مثل لعل فايسل بن فرحان تراحيبو مزت هاي قلتين هاقرات سلام نمرق عن كرنا أفريكان محلاو بحبارك سرحا كم استسماع مع أبقزيو تقليز منباروز ذكر كوينو سعود عرب مس إمريت زلوا متفنان أبقمت بمتاو دما قداي سودان قبزن إرتران عبير استخوينو كم زلو زأمان بريزيدنت ريسيب تايب إردوغان بوغنو أبزغط السمون بإثيوبيان حبرات إمريت عربن كجيش مدب كم زلوا بمرحبا بزحت هاجر سجلت أنت خون بريزيدنت عبيت مخر هاجر وترغيبو أبز اسمع مدار دما زحلف السمون بسعود عربن قبزن وقعو نيسرح مبصح كم زجبرة بمتقاس بدبلوماسيا ومن قد سلام ناي مسفان إعلامان معواتها بزغط السمون بإثيوبيا حبرات إمريت عرب ناي مقاش مدب محزو قليسو زلوم مكتل منستر قدات وطا سعود عرب إنجنير وليد عبد الكريم بوغنو تمال عصر دخلت لكاتي 2026 نواس مرات قعيزو مس سياسة فرق 5 حباب قلتاو شركنات كمزت ما تفليتو زلوم تاختاتل تنفتو تحريان وسني وسن لهم على حزنا يوم وانا وحبريتات زي يمثلوني روم تعمل سنا بخلط وانا وحبريتات كن رخبينا channelنا لايك شير سبسكرايب مكبر فلا ما يحرقوا مكبروا